بھارتی وزیر داخلہ امیت شاہ دا دورہ مقبوضہ جموں کشمیر۔ غاصبانہ بھارتی قبضے دے خلاف جدوجہد کرݨے آلے کشمیری عوام دے نال ہک کھلم کھلا مخول ہے۔ بھارتی وزیر داخلہ دا دورہ مقبوضہ جموں کشمیر دے کشمیری مخالف ایجنڈے کوں اڳے ودھاݨے دی ناپاک کوشش دے علاوہ اور کجھ وی نہیں ہے۔ سفاک اور جابر بھارتی حکمراناں دے مقبوضہ جموں کشمیر دے نام نہاد دورے مظلوم اور محکوم کشمیری عوام دے واسطے کوئی وی معنی نہیں رکھدے۔ کشمیری عوام بھارتی وزیر داخلہ کوں صرف ایک مجرم دے طور دے اتے دیکھدے ہن۔ امیت شاہ او شخص ہے جیڑھا مقبوضہ جموں کشمیر وچ ہر دیہاڑے دی بنیاد دے اتے بھارتی فوجیاں دی طرف تے کیتی جاݨے آلی ظالمانہ کارروائیاں دی براہ راست نگرانی کر رہیا ہے۔ بھارتی وزیر داخلہ دے نام نہاد دورے دا مقصد دنیا کوں مقبوضہ جموں کشمیر دی حقیقی زمینی صورتحال دے بارے وچ گمراہ کرݨا ہے۔ امیت شاہ دا دورہ مقبوضہ جموں کشمیر دنیا دی اکھاں دے وچ مٹی سٹݨے دی ناکام کوشش ہے۔ بین الاقوامی برادری دی مقبوضہ جموں کشمیر وچ بھارت دے ہتھوں انسانی حقوق دی سنگین خلاف ورزیاں تھی توجہ ہٹاݨا ہے۔ امیت شاہ دے دورے دا ہک مقصد اے وی ہے کہ دنیا کوں یقین دواݨا ہے کہ ادھر سارا کجھ ٹھیک ہو رہیا ہے۔ امیت شاہ دے نام نہاد دورے دا مقصد محض جھوٹا اور بے بنیاد پروپیگنڈا پھیلاݨا ہے۔ بھارت دنیا کوں گمراہ کرݨے دی کوشش کر رہیا ہے کہ مقبوضہ جموں کشمیر وچ نام نہاد ترقی دا نواں دور شروع ہو چکیا ہے۔ کشمیری عوام امن اور ترقی دے خلاف کسے وی صورت وچ نہیں ہے کہ بھارتی غلامی دی بیڑیاں توڑݨا انہاں دا اولین مقصد ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ امن اور ترقی کس طرح ممکن ہو سکدی ہے، جد کہ اے دنیا دا سب دے زیادہ فوجی تعیناتی آلا خطہ بݨ چکیا ہے اور ادھر ہر دیہاڑے بھارتی فوجی بربریت اور مظالم دے نویں ریکارڈ قائم کر رہے ہن۔ بھارتی حکمران اور انہاں دے حمایتیاں کوں اے ڳل یاد رکھݨی چاہیے کہ ترقی نہیں بلکہ اقوام متحدہ دے زیر اہتمام رائے شماری کشمیری عوام دا اولین مطالبہ ہے، جس دے واسطے اڄ تک لکھاں جاناں دی قربانیاں ݙتیاں جا چکیاں ہن۔ اڄ وی غاصبانہ بھارتی قبضے دے خاتمے دے واسطے قربانیاں دا نہ ختم ہوݨے آلا سلسلہ جاری ہے۔